السلام علیکم دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ پھڑ تکڑے ہو؟ اڄ اساں لاہور دے وچ اڄ دا ݙینہہ مجتبیٰ ساجد دے نال گزردا پئے ساݙا۔ انہاں دی مہربانی ہے، انہیں اپݨے قیمتی ٹائم وچوں ساکوں ٹائم ݙتے۔ ہݨ اساں ڳالھ مہاڑ کریندے ہیں مجتبیٰ ساجد نال۔ مجتبیٰ ساجد ساݙا 2014 توں 15 کنے واقف ہے۔ شاعری دے حوالے نال، ادب دے حوالے نال ڳالھ بات ہوندی ہے۔ اے ساݙے دوست وی ہن، بھرا وی ہن، یار وی ہن تے ٻال وی ہن۔ سئیں مجتبیٰ ساجد صاحب، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ بہت شکریہ۔ خوش ہو؟ الحمدللہ، ٹھیک ٹھاک، اپݨا حال؟ دعا، اللہ دی رحمت، بالکل ٹھیک۔ ݙیو حال تساں، بکھر دی آب و ہوا دے ڄم کے تے ولا اتھاں آ کے پلݨ شروع کیتے پئے، کتنا فرق لڳدا پئے؟ فرق تاں الحمدللہ کافی، ظاہری ڳالھ ہے، ہک بندہ جیویں آہدے نا کہ چھوٹے شہر چ اٹھ کے ہک وݙے شہر چ آوݨ ساݙے واسطے لوکاں واسطے بڑا مشکل ہوندا ہے۔ وت اس چیزاں نال سروائیو کرنا وی بڑا اوکھا ہوندا ہے۔ تے لیکن الحمدللہ وقت دے نال نال آہستہ آہستہ کافی چیزاں سکھیاں وی ہن، سٹرگل کیتی ہے۔ تے ہݨ ٹھیک ہے الحمدللہ۔ اے مجتبیٰ ساجد، ساݙا وسیب ہے جیڑھا نا، ساݙا وسیب یاد کریسو، میری ڳالھ کوں میں ولا آکھساں، شاداب، آباد، زرخیز ضرور ہے، لیکن ریاست تے محرومیاں دے حوالے نال چھوٹے شہر سݙیندن ساݙے۔ ویسے اساں دل دے وی وݙے ہیں، وسیب دے وی وݙے لوک ہیں۔ تو اوں ساݙے محرومیاں والے وسیب وچوں ہک ٻچہ نکل کے اتھاں لاہور وچ آ کے محنت سٹرگل کر کے ہک مقام حاصل کرے، ٻہوں وݙی ڳالھ ہے۔ اور ہر بندہ جیویں مجتبیٰ ساجد نے اے مقام حاصل کیتے، ساݙے وسیب دا ہر ٻال اگر محنت کرے، اے تک پہنچ سڳدے۔ ہݨ پچھدے ہیں مجتبیٰ ساجد صاحب اتھاں کیا بزنس کریندے پئے؟ سئیں ہوݨی تساں اتھاں کیا کاروبار کریندے پئے ہو؟ سر، اصل نا میرے خیال ہے میرا جیڑھا لفظ ہے نا چھوٹے شہر دا، او مقصد صرف اے آہی کہ مطلب ساݙا ہک بڑا ہک چھوٹا جیہا علاقہ ہے، اس لحاظ نال اے کہ ساݙے کول اتھاں اپرچونیٹیز کوئی نہیں۔ جی، جی، بالکل۔ یا میڈیکل دے حوالے دے نال اتھاں کوئی میڈیکل کالج یا اس طرح دی چیزاں دی وجہ توں اساں محروم ہیں۔ صحیح ڳالھ ہے۔ اساں صرف وسائل دی محرومیاں دا ضرور شکار ہیں اس شہر دے وچ۔ باقی الحمدللہ ہور کوئی اس طرح دی محرومی نہیں۔ سب پورے سورے ہیں، ماشاءاللہ۔ اچھا۔ تے اتھاں الحمدللہ ساݙے کول میڈیکل دا چھوٹا جیہا سیٹ اپ بݨایا ہویا اپݨا، جیندے وچ اساں میڈیکل اکوپمنٹ، اس توں بعد میڈیکل ڈسپوزیبل جتنا وی ہے، کنزیومیبل ڈفرنٹ جیڑھا ہاسپٹل دے وچ اسی سپلائی کریندے ہیں۔ ماشاءاللہ۔ اوندا الحمدللہ اساں کم کریندے ہیں۔ واہ، ویری گڈ۔ اے کاروبار کݙاں دے شروع کیتے وے؟ کاروبار تے کافی مطلب کوئی کرونا دے وچ کچھ حالات ایسے تھئے ہن کہ ساݙی اݨ بݨ تھی ڳئی، جس کمپنی تے اساں جاب کریندے ہاسے، انہاں کمپنی والاں دے نال صرف کرونا دی وجہ توں انہاں نے ساکوں فائر کیتا یا مطلب فارغ کیتا کہ یار تساں ہݨ کرونا دی وجہ توں ساݙے کول اتنی پیسے کونی کہ مزید تہاکوں برداشت کیتا ونڄے۔ ٹھیک ہے۔ ولا اس چیز کوں مد نظر رکھیندے ہوئے اپݨا ہک سوچیا کہ چلو یار فیوچر تاں ہݨ ظاہری ڳالھ ہے او کاروبار چ ہی ہے۔ صحیح ڳالھ ہے۔ کیونکہ نوکری دے وچ تاں فیوچر نظر نہیں آندا دور دور تک، او 9 توں 5 دا بس آوݨ ونڄݨ تے سارا ٹائم پورا تھی ویندا۔ پر اس چیز کوں ݙیہدے ہوئے ہک اپݨا کاروبار شروع کیتا 2019 دے وچ پراپر۔ اس توں بعد الحمدللہ آہستہ آہستہ ہݨ کاروبار کوں ہک مقام اور منزل ݙے کے اوندے بعد کوئی ٻیا خیال ہی نہیں تہاݙا وسیب واسطے، دھرتی واسطے؟ ہاں جی، الحمدللہ۔ کوئی خدمت کرݨ چاہندے ہو؟ جی بالکل، میں تہاݙی ڳالھ کیتی ہے، معذرت نال۔ اے ہک ڳالھ ہݨ ساݙی اے کہ نیکسٹ سٹیپ ہݨ اساں الحمدللہ اپݨا کم شروع کر گھدا ہے، ہݨ شروع ہے پیا، اے نال نال چلسی پیا، لیکن مزید جیڑھی ساݙا اصل او ہے نا، او ساݙی او ہے کہ دھرتی ماں دی خدمت کرنی ہے، کہ جنہاں محرومیاں دا شکار تھی کے اساں انہاں شہراں دے وچ رخ کیتا ہے، او محرومیاں جیڑھیاں نے ساݙے آوݨ والی مطلب اتھاں نسلاں واسطے یا ساݙے جوڑے مطلب ہور دوست، احباب، ٻیلی، بھرا ہن، انہاں او اے چیزاں نوں فیس نہ کرن۔ زندہ باد، زندہ باد۔ ہݨ آخر تے ہک التماس کریسوں اپݨا مجتبیٰ ساجد صاحب کنے، اگر اپݨی شاعری دا قطرہ جے بزنس they وچ وقف نہیں نہ کیتا تو او اساکوں عطا کریسن۔ کیوں جو بزنس مین جیڑھا او شاعری کنے بہت دور ہوندے۔ صحیح، بسم اللہ، کچھ سݨاؤ آ کے بلا۔ تھوڑی بریک نہ ہووے تاں۔ کوئی ہک ݙو شعر سݨا ݙیو جیڑھا یاد ہووے تہاکوں اپݨے۔ اچھا، ہک منٹ سݨا ݙیندے۔ جی ہاں، بالکل۔ وہ سٹاپ کرو نا۔ اساں سݨدے پئے ہیں مجتبیٰ ساجد دی شاعری۔ بسم اللہ سئیں۔ اچھا سر، میں تہاکوں اردو دی چھوٹی جہی چار پنج، میں اشارہ نہ کریساں کیونکہ اڄ کل تہاکوں پتہ ہے حالات اس طرح نے۔ جی، جی، نہیں، اشارہ نہ کرے۔ بسم اللہ۔ پابند سلاسل ہوں۔ واہ۔ پابند انا تو نہیں۔ واہ واہ، واہ واہ۔ دیس کی مٹی کا کیا سودا تو نہیں۔ آہا، واہ واہ، واہ واہ۔ چھینی ہے اس قوم کے مقدر سے غلامی۔ واہ۔ سر غیر کی چوکھٹ پہ جھکا تو نہیں۔ واہ واہ۔ وہ سر، I am F سے چکر ہے نا۔ Good, good, good. شب و روز کی محنت نہیں جاتی رائیگاں۔ واہ واہ۔ ہواؤں کے زور سے کبھی بجھا تو نہیں۔ نہیں، واہ واہ، واہ واہ۔ حق بات تے بولا ہوں قوم کی خاطر۔ واہ۔ حق بات تے بولا ہوں قوم کی خاطر، دشمن کے خوف سے ڈرا تو نہیں۔ زندہ باد، زندہ باد۔ اکیلا ہی لے کے چلا میں کارواں کو، واہ۔ اپنے اصولوں کا کبھی کیا سودا تو نہیں۔ واہ، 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 واہ۔ بڑی خوشی ہے مارکا ایں ڳالھ دی ہے میکوں جو مجتبیٰ ساجد اتنے وݙے بزنس they وچ شاعر وی ہے، ادیب وی ہے، ایں کنے اے مراد ہے، اے وسیب زادہ، اے وسیب واسطے کجھ نہ کجھ کریسی، انشاءاللہ ضرور کریسی۔ ہݨ اساں تہاݙے کولوں اجازت منگدے پئے۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔